صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مار و شمارا ای جمعہ روچا وتی لوگا مسجد آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگے، مارا شمارا سمجھگ و پدا اے گپانی سرا عمل توفیق نصیب بفرمائینیت۔ عزیزان گرامی، اللہ تبارک و تعالی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا باز محنت، باز کار، باز مشقت اور دین خاطرہ بے انتہا کوشش، دین خاطرہ بے انتہا قربانی گپت۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پوری زندگی قربانیانی سرا مشتمل انت۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گونڈوی چی وقتی گندگائیں کہ پوری قوم بت پرستی توکا مبتلا انت، لیکن کسانی چی آئی ذہن و دماغ ای چیزا قبول نہ کنت، چیا کہ پیغمبرانی یک فطرتی کہ پیغمبر وتی فطرتی طور پر، یعنی ما سوا، اللہ چی سوا کدی بھی کسی دیما نہ جھکن، نہ کسی ار تسلیم کنن۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ گونڈوئی چی ہچ وڑا آئی ءَ چیزاں تسلیم نہ کت۔ یہاں تک کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ مزن بوت، اللہ پاک ءَ نبوت چی سرفراز فرمائیں، انچیں لوگی توکائیں کہ لوگے توکا پت و مات وت بت بنائینن۔ پت و ماتانی کار ہمشیں، دندا ہمشیں، روزگار ہمشیں، کمائی ہمشیں کہ آ بت بنائیننت۔ صاف ظاہریں، یک پت و ماتی کہ کار بتے بنائینگ بی، گڑا آ وتی چکا چی بھی ہمیں امید دارت۔ تو آہاں بھی ہمیں امید داشت کہ ابراہیم بت بہ بنائینی گوں، مئے دست کمک بہ بی گوں، ضرور مارا مطلب اشی کہ ساتھ بدن گوں۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام بجائے کہ ساتھ بداں، الٹا آہاں سمجھائینت کہ یہ غلط ات۔ پوری قرآن تو بچار، یا ابتی، یا ابتی، پوری قرآن ترا ملی تمی وڑا، یا ابتی لما تعبدو، او ابا چی تو کنگا ہے؟ یہ چی عبادت تو کنگا ہے؟ یہ چی تو بنائینگا ہے؟ لیکن آ چونکہ زمانہ چہ وکار توکا ہے، تو باقاعدہ پتا گوشت کہ من ترا سنگسار کئیں، من ترا لوگا چہ کشیں، در پہ در کئیں، ترا سنگسار کئیں۔ لیکن اے نہیں کہ تو بگوشے کہ ما اے کارا نہ کئیں یا کسی خلاف کئیں، اے چیز نہ چلی۔ تو حضرت ابراہیم علیہ السلام ءَ را الٹا دھمکی دات۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام ایشانی تہوار یا باقاعدہ نہ روت گوں، تہوار روچا، ہما عید روچا نہ روت گوں۔ اور وقتی کہ درو تہوارا مبتلا بنت، درو تہوارا، تو ابراہیم علیہ السلام پتری ہما بتخانہ توکا توڑ پوڑ کنت، سجیں بتانا پروشیت۔ صاف ظاہر ہے کہ آئی ریئیکشن چی در کے منا و ترا خوب انداز ہے۔ تو نمرود سجی قوم حیران بوت، من فعل هذا بآلهتنا، کے مئے خدانی حال کتا؟ ای کے کہ آئی انچو توڑ پوڑ کتا، مئے خدانی ای انجام کتا، ای حالت کتا؟ یکے درائیں، سمعنا فتى يذكرهم يقال له ابراهيم، یک نوجوانے نام ابراہیم انت، سک اشانا بدگوشی، برا بلا گوشی۔ تو ابراہیم علیہ السلام ءَ را آرگ بوت، جست کنگ بوت کہ آیا تو کتا؟ گوشی جست کن اے بلائیں بتارا کہ آئی کوپگا تپر ایر انت، اے وت شمارا جواب داں۔ قوما وت گوشت، نمرودا گوشت، مردماں گوشت، اے چون گپ جتکاں یا کہ اے چون حرکت کتکاں کہ اے وت یک بتی۔ گوشتی وقتی کہ بتی گپ جت نہ کن، ہچ کت نہ کن، گڑا چون تئی مشکل کشا انت، چون تئی حاجت روا انت؟ تو توحید ہما چیزے منی عزیز، وقتی کہ توحید سرا انسان قائم بیت، وقتی کہ آ مردم توحید چی ہٹیت تو شرک توکا مبتلا بیت، گڑا پدا توحید آرا سک توریت۔ اے گپ آرا سک توری کہ تو بگوشے کہ صرف خدا، صرف اللہ، اے گپ آرا سک توری۔ تو ایشان بھی ہمیں پیم تورت۔ اور مئے گو شمئے دورے توکا انچیں مردم ہستیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ وانوکیں منوکیں، آ وتارا مسلمان گوشیت، لیکن سوال پیداک نہ بی کہ آئی مجلس و دیوانا توحیدی گپ بی اور آ برداشت بکنت۔ تو آئی مجلس توکا اولیاء ہانا بگوشے کہ اولیاء ہچ کت نہ کننت، اللہ چی سوا کس ہچ کت نہ کن، شیخ عبدالقادر جیلانی ہچ کت نہ کن کہ آ نام کتا غوث اعظم، غوث اعظم دستگیر تو بگو ہچ کت نہ کن، صرف اللہ کن۔ خدا قسمیں ترا ہما سزا دیاں، ہما گون تو آلہ کرن تو حیران بے۔ چیا آ بالکل ای چیزا نہ منیتے کہ صرف اللہ ہی کافی۔ آ ای چیزے منوکے کہ اللہ کنت اور ای بھی کننت، ای بھی کت کننت۔ اول ای اللہ کرا پیش کنا، نو اللہ ما کارا کن۔ اول ما اشانی کرا، اول ما اشانا راضی کنا۔ تو منی عزیز، مروچی بھی چیز است۔ کئیوں ویڈیو ما وت دیستا، اشانی دیوان توکا یک مردے اللہ گپا جنت، صرف توحید گپا جنت۔ واللہ کہ اسپیکر پک گرن، بزگار دھکا دیاں، دھکا دیاں، گران کرن، ڈنا برنتی۔ تو صاف ظاہر ہے، توحید آسان نہ انت۔ توحید آرا صرف موحد سگت کنت، ورنہ توحید آرا مشرک سگت نہ کن۔ یاد بداری گپا۔ تو قرآن خوب نقشہ کشت۔ باقاعدہ نمرود گوما حضرت ابراہیم علیہ السلام مکالمہ بازی بیت۔ ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك۔ ہمارا کہ اللہ پاک فرمانی من بادشاہت داتگت، کرسی داتگت، طاقت داتگت، حکومت داتگت، ہمے پیم مغرور بوت، ہمے پیم آ غرور توکا اتک کہ حضرت ابراہیم علیہ السلام گوما باقاعدہ رب بارہ مباحثہ کت۔ ابراہیم علیہ السلام گوما ہمے موضوع سرا گپے جت کہ رب من و تو بنعوذ باللہ، ای حد تک مرد سر بو گوں پیغمبر گوما مناظرہ کنگا انت، گوں پیغمبر گوما یک و دوئی کنگا انت۔ قرآن فرمان کنگا انت، ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه، رب موضوع سرا گپ جنگا انت۔ أن آتاه الله الملك، چیا کہ اللہ ملک داتگت۔ إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت۔ ابراہیم علیہ السلام فرمائے، منی رب ہمائیں کہ آ زندگ کنت و کشیت۔ قال أنا أحيي وأميت، گوشی کارا من بھی کئیں، من بھی کشین و من بھی زندگ کئیں۔ باقاعدہ ہٹ درمی سر اتک۔ اعلان کت، ہما جیلی کہ آ بری بوگی انت، ہما جیل والا کہ آنی جیل مدت ختم ہے، آنو بری بوگی انت۔ آ بیارت، آرگ بو، کشتنتی، گوشی بچار، اشانا کہ زندگی ملگی ات، عدالت اشانا بری کنگا ات، وقتے کہ اشانی کیس ختم بوگا ات، اشانی ٹیم ختم، اینو در بیاں، اشی ما کشتن۔ اور آ کہ حقیقت تا پھانسی والا تا، حقیقت تا کشگی تا، گوشتی بچاری اعلان کو کہ اے شما بری ات۔ یعنی گوشتی من بھی کشی نو من بھی زندگ کن۔ من بھی کارا کت کن۔ حضرت ابراہیم علیہ السلام چارت کہ احمقی سکی، بیوقوفی سکی، کشگ و زندگ ای ترجمہ، ای معنی، ای یعنی کہ مصنوعی وتی ہما مطلب اشی کہ غلط طاقت استعمال آر سمجھگا انت۔ تو حضرت ابراہیم علیہ السلام اشارہ دگہ چکاسی جت۔ ابراہیم علیہ السلام فرمائنت، منی رب ہمائیں روچارا روزانہ چہ مشرقا درکاں، مغربا بارت و غروب کنت۔ تو اے کارا بکن، باندا روچا چہ مغربا کش، مشرقا برو غروبی کن، تو اے کارا بکن۔ فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب۔ روزانہ منی رب مشرقا چہ روچا کشی، تو چو کن باندا مغربا چہ کشی۔ حالانکہ آ یک بادشاہی ات، آئی دماغا کار کت، یک بری سوچتے کہ من گوشی من کنگا ہوں، یہ وارو من کنگا ہوں، روچا چہ مشرقا چہ من کشگا ہوں۔ تو وتی ربا را بگو بلی باندا مغربا چہ کشتی، بلے پدا چارتی نہ کنے چو۔ انگا گونڈی عزتی ترا است، انگا گونڈی نامی ترا است، انگا گونڈی دبدبا روبی ترا است۔ ابراہیم و دمانا چیلنج قبول کن، چیا کہ آئی و رب برحقی، آ نبی بھی برحقی زانتی، نبی برحقی، آئی رب بھی برحقی۔ من جھوٹا و منی دعویٰ بھی جھوٹا، من دروگ بند و منی دعویٰ دروگ بند۔ قرآن گوشی، وقتی کہ چارتی نبی، فبهت الذي كفر، کافر ہکا بکا بوت، شرمندہ بوت۔ نو شرمندگی چی کت؟ حکمی دات کہ آسے روک کنت، ابراہیم را آسے توکا دور دئی، چیا کہ ایشی میں خداہانی گوما غلط کتا، میں خدا نا توڑ پھوڑ کتا۔ اور اعلان کت، بیا وتی خداہانی مدد بکنت، بیا وتی خداہانی واسطہ جہد کنت کہ شمے خدا، شمے رب پروشگ بوتگاں، شمے خدا پروشگ بوتگاں۔ یعنی انچیں عجیبیں بادشاہی ات کہ مردمان گوشتی، من شمے رب ہوں، اور وت پدا بتانا بھی پوجا کن، دو نظریہ داتگ ات۔ مخلوق یعنی بتانی بھی پجاری کتگا، وتارا بھی ربی بنائینتگ ات۔ وقتی کہ قوم جاہل بی، گڑا ہمے وڑا سرگردان بیت۔ قوم سرگردان کتگا ای ظالم۔ تو ابراہیم علیہ السلام را آسے توکا دور دیگ بیت۔ اللہ پاک فرمائنیت، وَقُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَى إِبْرَاهِيمَ۔ ما حکم دا، او آس، ابراہیم سرا ٹھنڈک ببو، سلامتی ببو۔ ابراہیم آرا تکلیف نہ دیے، چو ہم سرد مبو کہ آرا گوہر بکنت، ٹھنڈک محسوس بکنت، چو بھی گرم مبو کہ آرا تکلیف بھی بیت۔ معمولی آئی عید بیت، معمولی بھی آرا ججک بھی بیت، پریشانی بھی بیت۔ نہ کنے، ای دوئیں چیز تر کنگی نیت۔ آس ہمے وڑ بوت۔ ابراہیم علیہ السلام را جست کنگ بوت، ای زندگی خوشحال روچ کجام؟ گوشی، ہما اتاں کہ ما آسے توکا۔ آسے توکے روچ ابراہیم خوش قسمت تریں روچ ات۔ تو منی عزیز، پدا ابراہیم علیہ السلام را مجبور کنگ بوت کہ چدم برو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہجرت کو، تی ملک جند یلہ دات۔ تو حضرت ابراہیم علیہ السلام سیدھا روت، یعنی کہ مکہ، اے روچا مکہ یک انچیں وادی کہ قرآن نقشہ کشگاں، ابراہیم علیہ السلام فرمائے، بواد غیر ذی زرع، ہچ نی، ورگ، چرگ، آپ، یعنی کہ زندگی گوازینگے کوئی وڑ نیست، ہچ نی کہ مردم بوشی کہ ادا چون انسان زندگ بوت کن، انسانیت نام و نشان نیست۔ تو ابراہیم علیہ السلام شت ہمودا اور وتی چکان ہمودا آباد کت۔ حضرت اسماعیل و آئی ماتارا ہمودا آباد کت، بی بی ہاجر اور اسماعیل را ہمودا آباد کت۔ یعنی اگر غور بکنے بچارے، ہچ نیست، ہچ وڑ نیست، ہچ طریقہ نیست۔ لیکن ابراہیم علیہ السلام فرمائے، منی ربا، من وتی چکان ادا ہمیں واسطہ آباد کت کہ منی چک بت پرستی چی بہ بچنت، ہمیں واسطہ تاکہ منی چک نمازی بہ بنت، تاکہ منی چک تئی پہچان والا بہ بنت، تاکہ منی چک ترا پجا بیارنت۔ من وتی چکانا ماحول چی، آ جاگہ چی در کتن تاکہ منی چک تئی راہ بہ بنت و تئی طریقہ سرا بہ بنت و تئی حکمانی سرا بہ بنت و یا اللہ، ماحول جندا چی من وتی چکانا در کت۔ اے درو گپ منی تئی واسطہ سبق کنت۔ من تو وتی چکانا چونیں ماحول دیاں؟ یقین بکن، مارا ہچ فکر نیست کہ مئے چک یونیورسٹی توکا کجام ماحول آئیں، کالجانی توکا کجام ماحول آئیں، یا اسکولانی توکا کجام ماحول آئیں، یا وتی سنگتانی شی گدرنگ چونیں، یا معاشرہ چونیں، ماحول چونیں، چی وڑا ای زندگی گوازیں، ہچ پرواہ نہیں مارا۔ نوں کہ اٹ گٹا پسی مصیبت کہ کپاں، پریشانی کپاں، نوں ما گوشاں کہ مئے چک یعنی کہ اے پریشانی مبتلا بوت و آ پریشانی مبتلا بوت و مئے چک نشئی بوت و مئے چکا مطلب اشی کہ غلطی دندا شروع کتا، منشیات بہا کنگائیں، یا کہ مئے چک غلطی مطلب اشی کہ ترتیبانی توکاں یا جیلیں یا پریشان چیا، ماحول، سنگت، گدرنگ، انسان ءِ ہما دوست و احباب کہ آنی گوما مردم بیتے، ایشانی سرا من تو ہچ توجہ نہ دیے، ہچ پرواہی من نہ دار۔ چک شپا دیرا کہ مارا پرواہ نیست، چک شپا 1، 1 بجے، 2، 2 بجے لوگا کہ ہچ مارا پرواہ نیست۔ یعنی مخلوق یکدم اے چیزاں چہ بے فکر بنتا کہ چکانی بھی تعلیم و تربیت، آہانی خیالداری کنگ، آہانی احساس کنگ، اے مات و پت ءِ اولی ذمہ داری۔ تو ابراہیم علیہ السلام منا ترا سمجھائیں، وتی چکانا واد غیر ذی زرع توکا برت، تاکہ آہانی گدرنگ شر بہ بیت، معاشرہ شر بہ بیت، ماحول شر بہ بیت، چاگرد شر بہ بیت، تاکہ غلطیں مردمانی پاد و برمشانی سرا مکپیت، سائق تکانی سرا مکپیت۔ چہ سجی معاشرہ بت پرست انت۔ تو ابراہیم علیہ السلام ظاہر ہے کہ ہمیں وڑ کت۔ تو منا و ترا بھی وتی چکانی واسطہ فکر کنگی انت کہ ما وتی چکانا شریں مدرسہ یا کہ تبلیغی جماعت توکا یا کجام نیکی چیزانی توکا، کجام وڑیا منا و ترا فکر کنگی کہ مئے چک چہ مئے دستاں چی در میان۔ تو بہرحال عزیزاں، القصہ مختصر، حضرت اسماعیل ہمودا مکہ توکا رست و یک قبیلے اتک و آباد بو، قبیلہ جرہم، و ہمودا آنی گوما مل کر شریں مردم اتاں، ہمدا حضرت اسماعیل رست و مزن بو۔ اور حضرت ابراہیم علیہ السلام روت و کیت وتی چکے چارگا، یہاں تک کہ اللہ پاک فرمائنیت، حضرت ابراہیم و اسماعیل را حکم دیت بو کہ شما بیت اللہ بنیاداں درگیجت۔ بیت اللہ ہما بنیاد آہاں درگیجت۔ اے گپا یاد بدارت کہ بیت اللہ حضرت نوح علیہ السلام دورا بالکل یعنی طوفان گت و آ بار گت و مطلب اشیں کہ آئی چی بعد پدا مطلب اشیں کہ کنگ نہ بوتگت۔ تو حضرت ابراہیم علیہ السلام را حکم دیگ بوت تو بیت اللہ بنیاداں درگیج۔ اور ٹک و نشان گشگ بوت کہ ای ٹک و ای نشان ایں بیت اللہ۔ تو پت و چکاں محنت کو، ظاہری چیچو کوشش کو، یقیناً کہ پدا تک آ بنیاد تک سر بوتا، ہما بنیاد درگیج۔ اور بنیاد درگیجگا چی بعد پت و چکاں ہما بیت اللہ بنیاد را پدا چست کت، پدا ای بیت اللہ را بنائیں۔ بیت اللہ را پدا یعنی کہ وتی ہما حالت توکا، وتی ہما ترتیب توکا آورت و بنائیں۔ تو اللہ پاک مدد کت۔ مروچی بھی یعنی کہ تو ہما قدم گندے حضرت ابراہیم علیہ السلام ہے کہ مروچی ہما مطلب شے کہ مقام ابراہیم توکا ایرنت، صاف ظاہر ہر کار و دیدار کن چاری۔ ہر خوش نصیبے کہ اودا روتے، آ مطلب شے کہ قدم گندی۔ تو اللہ پاک ء ای قدمانا بطور سیڑھی یک معجزہ یا پیغمبر واسطہ، دگہ سیڑھی ضرورت نہیں، ہمیشی سرا بس وت ہمی برز و جہل کنانت، وت برزا یعنی کہ برانت، اور ادا بلاک و چیزاں زورانت، ہما اشتاں و آرا پدا برزا برانت، ہمی پیما اللہ پاک مدد فرمائے۔ وقتی کہ بیت تیار بوت، تو اصل جو موضوع من شمے گوما گپ جنگ لوٹی، اشی نوں من بیان کنگا ہوں، اصل تنگہ تک من تمہید چلائینگا ہوں، یعنی وتی ہما موضوع سمجھانے کے خاطر۔ تو حضرت ابراہیم علیہ السلام آ وقتی کہ بیت اللہ ہما قواعدان درگیت، بنیادان درگیت، تو اللہ پاک فرمانی، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ۔ وقتی کہ ابراہیم علیہ السلام ہما قواعدان درگیت کہ وہاں بیت اللہ ہے، بنیادارا درگیت کو اسماعیل دوئینا مل کر بیت اللہ ہما کارارا شروع کت، بیت اللہ را بنائینت، دوبارہ ہما بنیادارا برابر کت و بیت اللہ را تعمیر کت۔ تعمیرا چی پد دعا کنگا لگت، دعا اش کو دوئینا، ربنا تقبل منا، او مئے ربا قبول کن، مئے اے محنتا، مئے اے کوششا ربا قبول کن۔ یا اللہ اشرا قبولیت ءَ چی سرفراز بکن، یا اللہ مئے عمل ءَ قبول بکن، انک انت السمیع العلیم۔ بے شک اشکنوکیں ذات، علم والیں ذات، یا اللہ تئی جندے، تو اے سمیع ذات، تو اے علیم ذات۔ یا اللہ تو شر زانگا ئے، تو شر گندگا ئے کہ من کجام نیت ءَ چے وڑا ای بنیاد چست کتاں، چچو ما محنت کو، چچو ما کوشش کو۔ یا اللہ تو شر زانے کہ من وتی جن و چکانا آورتے دا بواد غیر ذی زرع، من ای جاگہ کہ کشت و کشار تک نبی، زندگی کوئی آثار نیستاں۔ یا اللہ من وتی چکانا آورت تو ہمدا آباد کو، چیا کہ تئی بیت انت، چیا کہ تئی بیت انت۔ ابراہیم علیہ السلام آ ٹیما خیر بنیاد چست نہ کتگ ات، بلے جاگہ و ہما ات۔ تو جاگہ اصل چیز بیت۔ سمجھتے نا؟ ای در و دیوار اصل چیز نہیں انت۔ مثلاً باندا روچ اگر ای در و دیوار دور دیگ ببن، مثال خدا نخواستہ، تب بھی طواف ہمدا کنگی۔ باندا روچ اگر بالکل ای جاگہ لیول کنگ بہ بی، تب بھی طواف ہمدا کنگی۔ تو ای دیوارانی سرا نہیں، جیسے کہ ایران ءَ کجا ویڈیو چکرگات کہ چم بہترین بیتی بنائیتا اور ہمیں وڑا چکرگاں لبیک اللہم لبیک، چی فائدہ؟ تو توڑی پہ بیتے سرا کہ تو مطلب چار دیواری خوبصورت کتا، اما انتظام برابر کتا، بیا نوں ہمدا طواف کنے۔ چو نبی، عقل بھی چیزا زانت کہ ای بیوقوفی مردم۔ چہ اصل چیز ہما جاگہ انت، اصل چیز ہما ٹھکانہ انت، اصل درو مطلب اشیں کہ چیز ہما انت۔ نوں ہما جاگہ وتی چکان شت و آبادی فرمائیں۔ اور یہ ہمیں جاگہ انت کہ گونڈیں اسماعیل وقتی کہ آپ ءِ واسطہ گریوگا انت، آئی مات صفا چی مروہ رو، مروہ چی صفا کے، تچی اودا، تچی ادا، تچگا انت، تاکہ ما آپ پٹی درگیجی، آپ بھی نہ ملگا انت، لیکن وتی چکے واسطہ بھی پریشان انت۔ یک ٹیمے گندی تکہ چکے پادے چیرا آپ ترپگا انت، آپ چمکگا انت۔ تچان بھی کیت کہ آپ درتکا، گوشی زم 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 آپا بندوکاں۔ آپارا یعنی کہ چاریں نیمگا چی بندوک بندی، زم زم گوشگا انت دپے سرا، زبان سرا کہ بوش، بوش، بوش۔ اور آپا بند کنگے کوششاں انت۔ یہ آپے نام تک زمزم بو، انچو اللہ را ہمیں گپ محبوب بو، پسند بو کہ آپے نام زمزم بو۔ بوش، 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 بوش۔ مروچی بھی زمزم آپ پوری دنیا توکا سپلائی بوگا انت۔ چچو سال حضرت ابراہیم علیہ السلام چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی 4000 سال ساری، چچو سال آہاں، چچو سال انو۔ یہ زمزم آپ ہما وڑ انت، مطلب کٹگ ءِ نام نزانت۔ انگریزاں اے آپارا لیبارٹریانی توکا سرچ کتا کہ چونیں آپے شوز نہ بندی، بو نکاں، خراب نہ بی، عجیبیں آپے، گژنا بھی با، تنا بھی بار۔ یہ عجیبیں آپے، یک معجزہ، یقین بکاں، پیغمبر معجزہ انت۔ زی اخبار ءَ داتگ اتش کہ پاکستانی سعودیہ گرگ بوتگ، شوم وتی نلے آپانا، مطلب اشی کہ مان کناں تو صبر زمزم جتگ و گرگ بوتگ۔ یہ ہر جاگہ پاکستانی شوم بدنام، ہر جاگہ یقین کن ایشانی لیبل لگتا، بدنام کتا، یقین کن ایشان پوری دنیا توکا۔ و یکی وتی ملک، دومی ایشی اسلام آرا، یقین بکن۔ ای وڑی کردا نو دنیا یعنی کہ زمزم گیشانی کرا، آ زمزم نہیں، مطلب نلے آپا۔ تو یعنی ای پیمیں کرد بھی کنن۔ تو بہرحال اللہ پاکا امی چہ وقتی کہ تو محنت کرے نو ثمرہ کیت۔ وقتی کہ ہاجر بی بی محنت کو، بی بی ہاجرہ ننکیں چکے گوما نو ثمرہ۔ ما گوشم بغیر قربانی ثمرہ بے چون نبی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر مکہ فتح کو، پشتا قربانیاں گڑا بچار گو، پشتے جنگ و جہاد بھی بچار گو، اس صحابانی قربانیاں بھی بچار گو، واجہ گژن و تن بھی بچار گو، واجہ لخت جگرانی تکلیف بھی بچار گو۔ بے انتہا یک مشکلے چی بعد تب جا کر اللہ پاکا مکہ فتح کت۔ تو یعنی مشکلہ چی بعد آسانی۔ رشک نہ کرنا میری راحتوں پہ آج تم، ایک عمر گزار آیا ہوں میں درد و ستم کا۔ ما گوشاں کہ بس انچو آسانی سر ہرچی بھی چو نبی، محنت چی بعد بھی۔ تو بہرحال اشان دعا کت، ربنا تقبل منا انك انت السميع العليم، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم۔ دعا کنگا، او مئے ربا، مارا مسلمان بہ بنائیں، مئے چک و اولادانا بھی امت مسلمہ بہ بنائیں۔ یا ربا، مارا حج طریقہ و چیزاں بسکارین۔ یا اللہ، مئے گناہ معاف بفرمائیں کہ مزنیں توبہ قبول کنوک و رحیمیں ذات تو ئے۔ انگا دعا ایں، انگا دعا جاری ایں۔ اشیا چی بعد دعا کت، ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك۔ او مئے ربا، یک انچیں نبی رسولی راہ بدے، چمیشانی توکا چی، ہمیشانی جندے تہا چی، یعنی منی اولاداں چی، کہ آ ایشانا تئی آیت بوانیت، آ ایشانی سرا کتاب بوانیت، ويعلمهم الكتاب والحكمة، آنا حدیث و حکمت بسکارینیت، آنا کتاب بوانینیت، ويزكيهم، آنا پاک و صاف بکن، آنا چہ غلطی راہ و رہبنداں، چہ شرک و کفراں چی، چہ غلطی راہاں چی پاک و صاف بکنت۔ إنك أنت العزيز الحكيم، بے شک تو ئے زبردستی حکمت والیں ذات۔ دعا کو، اللہ منی یعنی اے چکا چی، یعنی وت اسماعیل بیت اللہ بنائے، یا اللہ یک نبی راہ بدے، منی پشت پدا چی، منی پشتا چی، منی نسلا چی، یک انچیں نبی راہ بدے کہ آ نبی اشانا کتاب و حکمت بسکاری۔ آ نبی اشانا دین بسکارینی۔ يتلو عليهم آياتك، تئی آیاتاں بوانی اشانی سرا، اور اشانا سیدھا بکن، اشانا شر بکن، اشانا برابر بکن۔ تو منی عزیز، حضرت ابراہیم علیہ السلام ءِ درسیں دعا اللہ قبول فرمائینتا۔ اور اللہ پاک پدا ہمیشہ ہمیں اسماعیل نسلا چی صرف یک نبی راہ دات و بس، باقی سجہیں نبی، بنی اسرائیل ءِ درسیں نبی حضرت ابراہیم علیہ السلام ءِ چک اسحاق ءَ چی اتکنت، حضرت اسحاق ءَ چی بوتکنت، حضرت اسحاق ءِ چک یعقوب ءَ، یعقوب ءِ چک یوسف ءَ، ہمے پیما یعنی نبوت ءِ سلسلہ جاری بوت۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ درو چکاں بلے اسحاق ءَ چی، حضرت موسیٰ، حضرت ہارون بھی اسحاق ءِ چک و نماسگ انت۔ حضرت داؤد و سلیمان بھی اسحاق ءِ چک و نماسگ انت۔ یعنی حضرت ابراہیم علیہ السلام بن پیرک انت، لیکن حضرت اسماعیل ءَ چہ صرف یکیں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بس یکیں نبی، یکیں پیغمبر، بس۔ یعنی ہمیں بسمجھ کہ حضرت ابراہیم علیہ السلام ءِ نسل ءَ چہ اللہ پاک ءَ لکھاں نبی راہ دات۔ یعنی 1,24,000 نبیانی تعداد انت، آئی توکا لکھاں چہ گیش حضرت ابراہیم ءَ چہ اللہ پاک ءَ راہ دات۔ لیکن آ درو چہ آ خاندان ءَ چہ، یعنی اسحاق ءَ چہ، صرف یک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم اسماعیل ءَ چہ اللہ پاک عطا فرمائے۔ تو منی عزیز، حضرت محمد صلی اللہ علیہ وسلم وت فرمائے، حدیث موجود ہیں، انا من دعاء ابی ابراہیم، کہ منی پت ابراہیم منی واسطہ دعا کت۔ اللہ و ساری چی زانتا کہ ما حضرت محمد صلی اللہ علیہ وسلم راہ دے۔ او ہما ٹیم آدم وقتی کہ چارتی تک لکھتا لا الہ محمد رسول اللہ۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام ہم دعا فرمائیں۔ چہ اللہ کرا تقدیر، اللہ و سب کچھ زانت ساری چی۔ اللہ حیثیت چی دنیا ہر چی اللہ را معلوم ہے، لیکن انسان وتی حیثیت و نزانت۔ پیغمبر و عالم الغیب نیا، لہذا تا حضرت ابراہیم وتی حیثیت دعا کو، یا اللہ منی نسلا چی نبی راہ دے۔ یا اللہ منی اسماعیل چکے نسلا چی نبی راہ دے۔ تو اللہ پاک دعا قبول کت۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اتک۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کجام حالتانی توکا اتک؟ ہما حالت توکا اتک کہ مکہ توکا، ہمیں بیت اللہ توکا، ہما بیت اللہ کہ اللہ پاک اشرا دنیا توکا وتی لوگ قرار داتگت۔ ہما بیت اللہ کہ یہ اللہ خالصتاً لوگ ہے، ہمیشی توکا 360 بت ایر ات۔ نوں تو اندازہ بجن گڑا چی حالت ای قوم ہے؟ آ قوم ہے چی حالت ہے کہ آئی ءَ وتی بیت اللہ توکا بت ایر کتگ انت۔ بیت اللہ توکا بت ایر بوگ، یقین کا انسان عقل حیران ہے۔ اے چیز بالکل بوتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فتح مکہ روچے بتانا اشارہ کناں کو، بت وت کپان بوتا۔ واجہ را عصا گونا، اشارہ کناں بو، بت کپان بوتا، بت کپان بوتا۔ واجہ بتانا دور دیاں کو، پروشان کو۔ آ بت کہ برزا ایر اتاں کپان بوتا۔ بت زمانہ ختم کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ بت عبادت ختم کت۔ حالانکہ ایشاں اللہ رسول ءَ کرا ات گوشت، تو مئے بتانا مطلب اشیں کہ برا بلا مگوش، مئے بتانی مطلب اشیں کہ سراں دستا ایر موش، بیا مئے بتانا شر بگوش، ما تئی خدا ہرا مطلب منن و ترا منن و ترا شر گوشاں۔ تو مئے بتا حراب مگو، ما ترا و تئی مطلب خدا حراب نگوشاں۔ ای پیم تک ای ظالماں کت۔ تو بیا مئے عبادت بکن، ما تئی عبادت کناں۔ تو مئے پیم بکن، ما تئی وڑ کناں۔ تو مئے وڑ کنے، گڑا ما تئی پیم کناں۔ ما ترا ہچ وڑا گڑا اذیت نہ دیاں۔ ما ترا ٹارچر نہ کناں، ترا پریشان نہ کناں۔ ترا ما ہچ وڑا تئی گما نہ مڑاں گوں۔ ترا ما پریشان نہ کناں، اذیت نہ کناں۔ مئے شرط ہمیشیں، مئے بتانا مہ من۔ تو باقاعدہ اللہ پاک ءَ یک سورتے راہ دات۔ بلائیں سورتے، یعنی اللہ پاک ءَ سورتے راہ دات۔ سورت کسانی نہیں، لیکن بلائیں ایشی توکا پیغام ات۔ ایشی توکا بلائیں ایشانی گوں ٹکراؤ ات۔ قرآن اعلان کو، قل یا ایھا الکافرون۔ او منی نبی، اے ترا گوشگاں تو بیا مئے بتانی عبادت بکن، تو شنا جواب بدے، بگو، او کافراں۔ اے بعد بے تعلیم گوشی، کافرارا بھی کافر مگوش۔ ہاں، کافرارا بھی کافر مگوش، بلکہ کافر باندا مسلمان بو۔ اللہ گوشگا، او منی نبی، بگو او کافراں۔ کافرارا کافر گوشگی انت، لیکن چیڑینگ واسطہ نہ کہ تو گلی گلی کافر کافر کنان بگو، بچیڑیں، چو ہم نہ۔ ضرورت کہ ات، سوال جواب کہ دیگی بوت، ترا یکے جستی کو، جواب لازم بوت۔ یکے ترا مثلاً جست کو، واجہ زگریانی دستکوش ورگ چونے؟ نو چی گوشے؟ منو منو کنے؟ نو چی گوشے؟ یعنی من نزانی بارے سہری کتاب چاری؟ من نزانی بارے؟ چو نہیں۔ وقتی کہ ترا حق جست بی، سمجھتے نا؟ گڑا ڈنکے کی چوٹ پر آرا جواب بدے، ببانگے دول جواب بدے کہ زگری دستکوش حرام ہے۔ وجہ اشیں کہ آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا آخری نبی و آخری پیغمبر نہ سمجھی۔ محمد آرا پیغمبر سمجھی، اے گپ نہیں کہ نہ سمجھی۔ انچو کہ من تو حضرت عیسیٰ را پیغمبر سمجھا، انچو کہ من تو حضرت موسیٰ را پیغمبر سمجھا، لیکن منا و ترا کدی بھی من تو چو نہ کتا کہ من تو انجیل سرا عمل کنگایا یا کہ من تو تورات سرا عمل کنگایا۔ لیکن ما تورات بھی مننا، ما موسیٰ را بھی مننا، ما انجیل بھی مننا، ما عیسیٰ را بھی مننا، ہمی پیما زگری محمد را بھی منی، قرآن را بھی منی، لیکن آ وتی آخری پیغمبر نور پاک نور محمد مہدی، بروشی نور پاک نور محمد مہدی مراد اللہ، بری یک نام و لقبی دنتے، بری یک پیم و طریقی، لیکن آ منی مہدی را۔ نو تو بگوش، وقتی کہ اعلان کتا قرآن، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، کجا چی نو تو مہدی کارے؟ وقتی کہ اللہ رسول فرمائنگائیں، انا خاتم النبیین لا نبی بعدی، پہ زور چون چون جاگہ داتی کنے؟ وقتی کہ اللہ رسول فرمائنگائیں، منی مثال و دیگہ نبیانی مثال، ہما یک بنگلے مثال ہیں، محلے مثال ہیں کہ آ محل بنائنگ بوت، تیار بوت، لیکن یک اشتی جاگہ خالی ہے۔ ہر کسا گو چونے شوقیں محلے، بلے ادا یہ ٹونگ چیا پچی؟ ادا یہ یک لبنائی جاگہ چیا پچی؟ یک اشتی جاگہ چیا پچی؟ محل سخت خوبصورت ہیں، بلے ہمیں مطلب شیں کہ یہ بھی مانے کہ یک ٹونگی خامخا پچے۔ اللہ رسول فرمائے، انا هذه اللبنہ، ما ہمیں پچیں اشتتوں، من کہ لگتوں، اے محل تیار بو، نو اے محلارا گونڈے بھی جاگہ دگہ نیست کہ دگہ یک نبی دات بکن، دگہ پیغمبر ات نہ کن، دگہ شریعت ات نہ کنت۔ ان الدین عند اللہ الاسلام ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الآخرۃ من الخاسرین۔ یک اسلام چی سوا دگہ مذہبی وتی واسطہ اختیار کن، دگہ دینی وتی واسطہ اختیار کن، اللہ گوشی کہ آ خسارے توکا انت، نقصے توکا انت۔ اے گپاں ہمیشہ یاد بدار۔ کجام بھی تو نیکی کنے، ہما وڑ ترا نیکی کنگی کہ اللہ حکم و نبی طریقہ۔ نماز کنے، اللہ حکم، یک بری ترا وضو گرگی، گد پاک کنگی انت، دیم قبلہ کنگی انت، ہما نماز وقت ہم بھی بیت۔ سمجھتے نا؟ نماز کنے بھی، آئی توکا ترا بازیں آدابی ہستن، تو بزانش کہ تکبیر تحریمہ ای فرض انت، یعنی اللہ اکبر گوشگ فرض انت۔ اے کہ تو دستاں گوشا برے سنت انت، لیکن اللہ اکبر گوشگ فرض انت۔ ترا شروع اللہ اکبر کنگی انت۔ ایشی ءَ چہ بعد اوشتگ قیام فرض انت۔ ہمیں وجہ اگر یک مردمی اوشتاتکاں فرض نماز نندوکانی بوانی، حتیٰ کہ فجر سنت مؤکدانی بارہ کیتی گا، ایشم بھی اگر مردم نندوکانی بوانی نماز جن نہ بی۔ چہ قیام فرض انت۔ ہاں، نفل بیت، لیکن قیام فرض، فرض نماز توکا یاد بدار۔ تو لہذا قیام فرض انت۔ قیام چہ پد تئی واسطہ یعنی قرات فرض انت۔ الحمد و سورتی یعنی لازم قرات تئی واسطہ فرض انت۔ اشیا چہ بعد یعنی ہم طریقہ گوشگا ہوں۔ رکوع فرض انت۔ تو نماز کو تو شما رکوع نہ کئی۔ اوشتگی حالت ما رئی سجدہ، تئی نماز نہ بیت۔ سجدہ دو فرض انت، تو یکی کو تئی نماز نہ بیت۔ تو منی عزیز، یک نمازی اللہ حکم و نبی طریقہ چہ ہٹ کر تو کنے تئی نماز جن نہ بیت۔ لیکن اگر تو اللہ حکم و نبی طریقہ نہیں، وسرا وت یک بلائیں دینی تو تشکیل داتا، بلائیں کوہ مراد تو تشکیل داتا، مقام محمود تو تربتا تشکیل داتا، یک بلائیں چوگانی ارا تو عبادت سمجھگا، جبکہ ما اشی ارا انڈین ناچ ہی سمجھاں۔ بالکل ناچی۔ اگر یک مردمی، مطلب، اجبا نزان چوگان چی قسم یا اوشی یا چونی وشی ناچی۔ بالکل ناچی۔ آیا اللہ ناچ فرمائی؟ اللہ عبادت نا ناچ کو تئی ناچ تو کنگا ہے، لیکن تئی کرا عبادت تھی۔ تئی کرا نماز چی بھی شتری۔ نماز سر ترا کٹکائیں تو جن و گندا کوئی گو نمازا، بلے چوگان ترا انچو مزہ دا، 3 3 گھنٹہ تیسرین دم نبات۔ تو 3 3 4 4 گھنٹہ صبح تک چوگان کنے ترا مزہ دنت۔ انو یک رندے ویڈیو شاہ جنینی چوگان دے۔ یہ بلوچی عزت بھی خلاف ہے۔ جنین آدمی مردینانا چوگان دے۔ خدا قسم یہ ویڈیو شاہ بوتا۔ اینانو یوٹیوب ہو، اینانو ٹک ٹاک جو زمانہ یقین کا بازی شانی چیزی درت قدیمات کا۔ تو ای شرط و عبادت سمجھے۔ اچھا، تو اشی بدلہ چہ کئے لوٹے؟ اللہ چی؟ اللہ ترا اشتی وڑ بکن۔ شمع بصیرت 2008 ایشانی مجلہ زیم صبح فجر درسا بھی ونت۔ واللہ اردو توکا شن لکھتا صفحہ نمبر 14 چہ 18 تک بوان۔ سمجھتے نا؟ منی کرا موجود ہیں۔ کوئی بھی مردمی واٹس اپ داری منا بوشما سر رائی دے۔ واللہ اتوکا صاف لکھتا کہ نور پاک خدا تو میں نعوذ باللہ۔ خدا قسم صاف لکھتا۔ اور باقاعدہ لکھتا کہ نور پاک طبیعت خراب، واللہ میں دل بد بھی۔ نور پاک طبیعت خراب بود، میں ہمیشہ ایشانی توکا یکیا میاں عبدالمجید کے نام انتی۔ گوشی باقاعدہ وقتی کہ دات تو نور پاک وقتی کہ کیک کو الٹی کو، ایشی الٹیانا زرت وارت۔ اے الٹیانا کہ وہ مرد نام نور نوش ہیں کہ نور وارتگا، الٹی بتا نور انت۔ اے الٹی ورگا چی بعد عجیب گوشی حالتی بھی۔ نور پاک فرمائنگا لگت کہ اے ہضم نہ بوگا شرا، پمیشہ چو کنگا انت۔ سمجھتے ہیں نا؟ اور دگہ یک میر اخوندی بارہ کہتے کہ آئی کہ ات نور پاک کو اولی ملاقات کو گوشتے منی چم بترکاتا، میری آنکھیں پھوٹ جائیں کہ ما ادا خدا ہرا دیستا، اے خدا ہیں۔ سمجھتے ہیں نا؟ نور پاک کو خدا ہرا خدا پجا کاری۔ یعنی ای پیم، یعنی ایتی عقیدہ۔ واللہ شانی یک ملائی وت قرآن وانت، خدا قسم منی دوئیں گوشاں اشکت۔ یک کلپے منی کرا، مطلب شی موش کتگا، خیر انو منی کرا نہیں کہ یکی طلب بکن مثلاً، بلے اعلان بکنے مچ ساتھ کرا درکے۔ گوشی وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام گوشت کہ اللہ من ترا گندگ لوٹی۔ اللہ گو لن ترانی، تو منا دیست نہ کنے۔ گوشی نا، اللہ من ترا گندگ لوٹی۔ گوشی نور پاک وتی تجلی کو، موسیٰ علیہ السلام بیہوش بوت و کپت۔ یعنی اللہ قرآن توکا گوشی من ربا تجلی کو، ای ظالم اتکا قرآن تاویل کنگا کہ ربا، یعنی ظاہر ہے کہ تو نور پاک را رب سمجھگا ہے۔ سمجھتے نا؟ نور پاک را تو رب سمجھگا ہے۔ مار چوٹے چوٹے اونڈے تو راست بی۔ بری ایشانی کتاب توکا پدا ہمیں شمع بصیرت ہمیں مطلب پیجانی توکا لکھتا، گوشی یک روچے نور پاک لم یلد ولم یولد وانگات، فرما وتی دستارا زرتی چو، وتی یہ دستارا چو چمڑارا چو داشتی، او فرمائنتے کہ یعنی ای منی بارہ ہیں، ای آیت منی بارہ ہیں، حالانکہ اللہ وتی بارہ گوشگا ہیں۔ اللہ وتی بارہ گوشگا انت۔ قل هو اللہ احد، بگو اللہ یکی۔ اللہ الصمد، اللہ بے نیازی۔ آ محتاج نہیں آ کسی، دنیا آئیے محتاج انت، آرا کسی پروا نی، دنیا آئیے محتاج انت، آ بے نیازی۔ لم یلد ولم یولد، نہ آ چہ کسیا نہ چرائی کسیا پیداک بوتا۔ ولم یکن له کفوا احد، نہ کہ آرا ہمسر است۔ تو ادا نور پاک را باقاعدہ ایشانی کتاب وان، واللہ جنی بھی داتگیش، او چک بھی داتا، چک پدا شتا 40 سال اودا گوشی آؤ شیر میچینتا۔ 40 سال چی بعد مرد اتکا ادا کلمہ بنائتا نور پاک۔ تو 40 سال عربی نہ سکت کہ پاک عربی لفظ نہیں۔ 40 سال پریشتانی گوں تو نشتے، نونوی طرف برتگیش تو ہچ نہ سکت۔ لیکن چی؟ ای پوری ایشانی دین خود ساختگی و رود و بنائینتگی۔ مارا گوں تو ضدی نیست، مارا گوں تو نفرت نی بختاور۔ لیکن وقتی کہ تو ای پیم کنے نسل تباہ بنت، ای قوم تباہ بنت، چو مکن شر نہیں۔ توبہ کن، وتی اسلام توکا بیا داخل بو۔ باندا روچ قیامت تا تو چی مطلب اشیں کہ چی بدلہ لوٹے، چی جواب لوٹے؟ تو ای کار نیاں کہ من تو کنگایاں۔ اللہ وتی نبی آخری را داتا، لہذا آخری نبی سرا کلمہ وانگی ورنہ تباہی بربادی انت۔ ایشی چی علاوہ دیگہ کوئی دو راہ نیست۔ تو من زگری نوجواناں چی دست بستہ، یعنی فریاد کی خدا را وتی اسلام توکا بیائے، وتی نماز توکا بیائے۔ ورنہ واللہ مرگا چی بعد تو پدا زانے کہ تو چون غلط کو۔ اللہ را شرکا چی پدا چون بد کے۔ شرک اللہ را سک ناپسند ہے۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ پچیشا نور پاک اللہ کشا نشتہ۔ ادا زمینی ٹونکو تا شتا عرشا اللہ کشا نشتہ۔ چیا نشتہ؟ گوشی وتی مادیانا، وتی مطلب اشیں کہ زگریانی مطلب سفارش واسطہ۔ ای وڑ یعنی مردم بے عقل بی۔ تو برحال وقت اجازت نہ دیگا ہیں۔ دعا کرت کہ اللہ پاک مارا شمارا و مئے زگری برادری اللہ اسلام دولت چی مالا مال بکن۔ یقین بکن، دعا بکن۔ اور دعا کنے مئے مدرسہ اسلامی انوار قرآن اللہ آباد بکن، کامیاب بکن۔ دعا کنے عبداللطیف جان، عبیداللہ جان اللہ کامیاب بکن۔ دعا بکنے برکت شاہ بھائی رحمدل، برکت شاہ بلیدی رحمدل۔